पाप نگر، پاپ نگر. شيردل جو سينو سمنڊ آهي منٺار. سڀ مٽ شيردل کان منهن مٽي ويا آهن تنهنجي ڪري. پر شيردل رڪ جو سينو تاڻيون بيٺو آهي تنهنجي ڍال بڻجي. گلاب، شيردل جي مهربانيون منٺار جي مٿان اڻڳڻيون آهن. جيڪڏهن وقت آيو نه، منٺار جو سينو شيردل جي لاء حاضر هوندو. منٺار، شيردل توکان احسان ڪو نه اڳاڙيندو. ڀلي پنهنجي حياتي تي اچي بيهيس، پر پاڻ مارائيندو، توکي نه مارائيندو. منٺار جي هوندي ڪو به ڪنڌار پيدا ناهي ٿيو، جيڪو شيردل کي ماري. منٺار جي حياتيء ۾ جيڪڏهن شيردل جي وار کي به تئو آيو نه، ته پوء مون کي ڏٺي نه کيڪارجو. بالاچ جي اندر ۾ ته باهه ٻرندي هوندي نه، پر وريل خان آراوي تنهنجي رت جا پياسا آهن منٺار. منٺار، تون ڪوشش ڪر ٻاهر گهٽ نڪرندو ڪر. شريف صحيح ٿو چئي منٺار. اسان ٻه چڪر سڪندر خان جي مار کاڌي آهي. مشتاق، سڪندر جي ڇاتيء تي اڃا به منهنجا وار چٽا هوندا، پر جيڪڏهن وري به واري ۾ آيو نه ته واريء ۾ وات کوڙيندومانس. منٺار اسان نه ٿا چاهيون ته بالاچ خان يا وريل خان تائين اها ڳالهه پهچي ته تون شيردل وٽ آهين. ڪيترو وقت لڪي زندگي گذاربي؟ نيٺ پاڻ کي ظاهر ته ڪرڻو آهي نه. اڃا وقت تنهنجي حق ۾ ناهي منٺار، پر جي وقت آيو نه ته شيردل جي موڪل سان ڀلي نروار ٿي جانء. منٺار اسان جي ڳوٺ ۾، سو به شيردل وٽ. ڪمدار، هي ته وڏو ناحق آهي. وارو ڪر ڪمدار يعقوب، وڃي ڪري سڪندر خان کي ٻڌاء. ڪمدار يعقوب ۽ ڪوڙ، ڪڏهن به نه سائين، ڪڏهن به نه. هو ڏسو، لڳي ٿو ته وقت اچي ويو آهي. وريل خان جو ڪمدار منٺار کي ڏسي ويو آهي. ناحق ٿي ويو. هاڻ سڪندر خان اسان کي جيئرو ڪونه ڇڏيندو. هاڻي ڇا ٿيندو منٺار؟ جيڪو به ٿيو، ان کي مڙس ٿي منهن ڏبو. توهان پريشان نه ٿيو. ٽڪرا ٽڪرا ڪرائي ڇڏيندومانس. وري اهو منٺار کي جيئرو نه ڇڏينداسين. اسان ته هن کي آسمان تي ڳوليون پيا پر هي زمين تي مليو. ابا ڄڻ ته ٽريل سان ٽڪر لڳي. او شيردل بابا، بابا سائين توهان آهيو. قربان سائين، ڪمدار يعقوب توهان جي مٿان قربان سائين. منٺار شيردل جي پناهه ۾ آ. جيڪڏهن زبان سان اها ڳالهه ڪنهن سان ڪيئي نه ته زبان ڪپي ٽڪر ٽڪر ڪري ڪتن کي ڏيندوسين ۽ اکيون ڪڍي ڪاون کي ڏئي ڇڏيندومانء. سڄي عمر گونگو ۽ انڌو رهندين. توبه سائين، ڪمدار يعقوب جي توبه جو وري ڪنهن سان اها ڳالهه ڪيان. بس اها ڳالهه هتي مري وئي سائين، مري وئي. مان ڪنهن سان به ڳالهه نه ڪندم. وري به منهنجي ڳالهه ڪن کولي ٻڌ، نه ته ڪنن ۾ ڪوڪا هڻي وڻ سان ٽنگي ڇڏيندوسين، ڇو ته شير دل جي سيني ۾ شينهن جي دل آ، شينهن جي. وري به ٻڌاء، توکي زندگي کپي يا موت کپي؟ ها؟ وڃ، وڃ، اڄ زندگي بخش ڪئي مين. ماسڙ جو به ڪو ڏس پتو ڪونه ٿو پوي ۽ شيردل به پٺيء وارو ڪانه. غمدل، هن تاڙ ۾ ويٺو آهيان ته پهريان شيردل جو در جهليون يا ماسڙ کي ڳوليون. شيردل سڄڻ مان دشمن ٿيو آهي. پهريان ان سان ٻه هٿ ڪيون. پوء ان ڳالهه کي ڏسون ٿا. روشن، توهان جي اها ڳالهه مون کي ڪونه ٿي وڻي. يار، شيردل سان توهان جو جهيڙو ٺهي ئي ڪونه ٿو. نه سارنگ نه. شيردل اسان جي دشمن کي پناهه ڏئي ويٺو آهي. اڃا ان کي سڄڻ سمجهون؟ بلڪل نه. هو دشمن آهي اسان جو دشمن. هن کي اسان ڪڏهن به معاف ڪونه ڪنداسين، ڀلي ڇا به ٿي پئي. سارنگ! شيردل اسان جي لاش جي مٿئون پير رکي اسان کي لتاڙي ها نه ته اسان ان کي ميار ڪونه ڏيون ها. پر منٺار ۽ بالاچ خان اسان جا وري وري ويري آهن. شيردل انهن کي پناهه ڏئي سٺو ناهي ڪيو. پوء هلو ته هلي شيردل کي مٽن سان غداري جو انعام ڏئي اچون. ويٺا ڇو آهيو؟ هلو، مان چوان ٿو دير نه ڪيو. جذباتي نه ٿيو. پهريان ڪاڪي مٺل کي ته ڳوليون. ته جيئن رابيل ۽ چاچي مراد جي اکين جا لڙڪ سڪن. غمدل، ملهار ۽ روشن هاڻي چريا ٿي پيا آهن. اسان جي گهرن ۾ ماتم پيو ٿو هلي ۽ هي وري ٻيو جهيڙو ڳچ ۾ وجهڻ ٿا چاهين. يار، سارنگ ۽ غمدل جي به مڃو. پهريان چاچو مٺل ملي پئي، پوء شيردل سان به ڳالهيون ڪبيون. ڳالهيون نه، جهيڙو ٿيندو شيردل سان، جهيڙو، چاچو مٽ گهور اسان جو. ماسڙ کي پورو تر ڳوليو آهي. باقي بالاچ خان جو قيد بچيو آهي. رات هر حالت ۾ بالاچ خان جو قيد ٽپڻو آهي. جاويد، روشن ٿورو جذباتي آهي. تون ان کي ويهي ٿڌي دماغ سان سمجهاء. شيردل سان جهيڙو وڏي تباهي جو ڪارڻ بڻبو. شيردل اسان جي دشمن کي پناهه ڏئي سٺو ناهي ڪيو. ملهار، جاويد ۽ روشن جي هڪ ئي صلاح آهي، شيردل سان جهيڙو. رڳو ڪاڪو مٺل ملي پئي، پوء جهيڙو ته جهيڙو ئي سهي. ان کان پوء جيڪا ملهار ۽ روشن جي مرضي هوندي. مندر ڏس. روشن ۽ ملهار جي ڳالهه کي به ڏسنداسين. پهريان ڪاڪو مٺل ته ملي. سڄڻ، منهنجا ساهه سڪي ٿا وڃن. تنهنجي شڪ جي ڪارڻ. مهرباني ڪري شڪ واري ڪرب مان مون کي آزاد ڪر. دل سودائڻ ٿي پئي آهي منهنجي. منهنجي ڪا ڳالهه مڃي ئي نٿي ته مان ڇا ڪيان؟ نٿو ڄاڻي ملهار ته بابا جي جهوري مون کي ڪيترو جهوريو آهي. پاپ نگر، پاپ نگر، پاپ نگر، پاپ نگر. ڪمدار، بالاچ خان کي اسان جي هڪ به چڱائي ياد ناهي. اسان بالاچ خان جي ڪري جيڪي لوڏيون لتاڙيون آهن، اهي سڀ بالاچ خان وساري ڇڏيون آهن. سانوڻ خان، توهان سردار بالاچ خان کي پيارا آهيو. انهي ڪري ته وري به توهان کي سڏي سيني سان لائڻ چاهي ٿو بابا. بالاچ خان بنا ڪنهن ڪم جي اسان کي ڪونه ياد ڪندو آ ڪمدار. ڪاٿي نه ڪاٿي بالاچ جو سٽ منجهيل هوندو، ان جي ڪري اسان کي ياد ڪيو اٿائين. ڪمدار، بالاچ خان جي ڪري اسان روپوش ٿيا آهيون. معمولي چور کان اسان کي ڀاڳليو بڻايو آهي بالاچ خان. هر ڏوهه ۾ وڏو حصو بالاچ خان ورتو آهي اسان کان ۽ قانون جي نظر ۾ به بالاچ خان اسان کي گنهگار ڪيو آهي ۽ پوء به بالاچ خان اسان کي لٽي ۽ للڪاري. ڇو ڪمدار؟ ڇو؟ ڪاوڙ نه ڪر سانوڻ خان. بالاچ خان توهان جو سڄڻ آهي. بابا توهان اتان ڪٿي اچو، باقي ڳالهيون اتي ڪبيون. توهان جا سڀ ڪم ڪنداسين. بالاچ خان سردار آهي، ان جون چڱايون آهن توهان تي. ياد آهن اسان کي بالاچ خان جون چڱايون ڪمدار. بالاچ خان ئي اسان کي قانون جي نظر ۾ لوفر ڪري ڇڏيو آهي. ڪمدار، هاڻي بالاچ خان جي ڪائي به ونگار ڪونه وهنداسين. هر ڪو ٻڏا گهڙا پنهنجا پاڻ تاري. ها ڪمدار، گهڻيون ونگاريون هنيون سي بالاچ خان کي. بس، هاڻي گهڻو ٿيو. هاڻي ڪا به ونگار ڪونه وهبي بالاچ خان جي. ڪمدار، منٺار کي به ته دادلو بالاچ خان ئي ڪيو هو نه؟ هاڻي جڏهن بالاچ خان سان هو جٺ ڪري ويو آ، وري ڳوليونس به اسان. توهان ڪاوڙ نه ڪيو بابا، ٿي سگهي ٿو ته بالاچ خان کي توهان جو احساس ٿيو هجي. انهي ڪري توهان کي ياد ڪيو آهي سردار بالاچ خان. ٺيڪ آهي ڪمدار، اسان اينداسين، پر بالاچ خان کي چئي ڇڏجانء ته هاڻي سانوڻ خان ڪنهن جي غلامي ڪونه ڪندو ۽ هاڻي جيڪو به ڪم ڪندس ان جو ملهه مون گهري گهرندس. سانوڻ خان، جيئن تون چوندين ائين ٿيندو بابا. تون ڪاوڙ نه ڪر. چڱو مان هاڻي هلان ٿو. ها باقي توهان جو هاڻي انتظار رهندو. ڇا ٿيو آهي ڪمدار؟ ڇو منهن تي 12 وڳا پيا اٿي؟ خير ته آهي؟ ها بابا خير آهي، صفا خير آهي. سائين ڳوٺ جا ماڻهو ڏور تي آهن. مجال آهي سائين جو ڪو به ڳوٺ جو ماڻهو توهان جي حڪم جي ابتڙ وڃي. شير دلئي ڪا خبر چار ٻڌاء ڪمدار، آهي ماڻهپي ۾ يا خون خون ڪندو ٿو وتي. بابا شير دل سان ملاقات ڪو نه ٿي. باقي سائين ان جا واٺا وتن پيا وات پٽيون رستن سان رلندا. ڪمدار، شير دل کي ڇيرا ڏئي ڇتو ڪر، جيئن بالاچ خان جي زندگي برباد ڪري. بابا، شير دل جي اڳيان نه هلجو. جي ڪاوڙجي پيو نه ته پوء بالاچ خان کان اڳ ۾ اسان جا سر کڻندو. ڪمدار يعقوب ۽ ڪوڙ، ڪڏهن به نه سائين، ڪڏهن به نه. دم آهي شير دل ۾، جو اسان سان سينو سائيندو. سڪندر خان، شير دل توهان جو حڪم ڪو نه مڃيندو. توهان مون کي اجازت ڏيو ته بالاچ خان جو سر کڻان. بالاچ خان سان منهنجي دل ٺريل ڪونه آهي. هلڻ دشمن طاقتور آهي ۽ ٻيو ته سڀني جي نڪ ۾ نوڙي آهي. بابا مان پڦيء جي ميار کي به ڪونه ڏسندس. بالاچ خان سان سڌو جهيڙو ڪندس. جي منٺار ملي پئي نه ته بالاچ خان جي ساهه تي اسان جي لت هوندي. سڪندر خان بابا منٺار جي خبر نه آهي ته ڪاٿي هوندو باقي بابا توهان به ٻاهر گهمندا ڪيو من منٺار توهان جي ور چڙهي وڃي. وات پٽيو آهين ڪمدار تون. بالاج خان منٺار لئه پوري زمين اٿلائي هوندي. ان کي ڪونه ٿو ملي. سو ڀلا سڪندر جي ور ڪيئن چڙهندو؟ ڪمدار ويچارو چريو ٿي ويو آهي سائين. ڪمدار، منٺار الائي ڪهڙا وڃي وڻ وسايا آهن. هاڻي ڪاٿي ملندو، چريو آهين ڇا؟ ڪمدار کي جيڪڏهن پنهنجي حياتي پياري هوندي نه ته پنهنجي زبان ڪڏهن به ڪونه کوليندو. پر گهٽ ۾ گهٽ توکي ته خيال رکڻو هو نه. منٺار، تو بالاچ جي عزت جا بکيا اڊڙيا آهن. توکي ائين بي فڪر ٿي ٻاهر گهمڻ نه گهرجي. غلطي برابر ٿي آهي مون کان شرط جي، پر ڪيترا ڏينهن مان حياتي پياري ڪيان. هتي لڪي گذارڻ ۾ منهنجو دم ٿو گهٽجي. بالاچ خان يا وريل خان وارن تائين اها ڳالهه پهتي نه منٺار ته رڻ ٻري پوندو. گلاب، مون کي توهان جو فڪر آهي. مون کي پنهنجي حياتيء سان پيار ناهي. شير دل جي بالاچ سان جنگ جٽيل آ. تون اسان جو فڪر نه ڪر. ڇو ته شير دل جي سيني ۾ شينهن جي دل آ، شينهن جي. شير دل، تنهنجي شينهن واري دل ته منٺار کي موڳو ڪيو آهي. جيڪڏهن توکي منهنجي ڪري ڪو به نقصان ٿيو نه ته پوء هي منٺار پنهنجي پاڻ کي ڪڏهن به معاف نه ڪندو. شيردل، منهنجي ڪري تنهنجا مٽ توکان ڪاوڙجي ويا آهن. تنهنجي اها مهرباني مون کي ياد رهندي. منٺار، تون منهنجي پناهه ۾ هين. جيڪڏهن تنهنجي ڪري منهنجو هي سر ڪپجي ويو نه ته به تو تان گهور ٿيو. باقي تنهنجون سڀ چڱايون مون کي ياد آهن. وري به چوانء ٿو. وري به چوانء ٿو ته آئنده اهڙي غلطي نه ڪجانء. سمجهين نه؟ ٻاهر نه نڪرجانء. منٺار، شيردل جي ڳالهه جو دل ۾ نه ڪجانء. هن کي تنهنجو هر وقت فڪر آهي. شيردل توسان ڪاوڙيل ڪونه آهي. تون پنهنجو هانء هلڪو نه ڪجانء. گلاب، مون شيردل جي ڪيل ڳالهه دل ۾ ڪونه ڪئي آهي. پر مون کي ايتري پڪ آهي ته شيردل مون سان پرتل ڪونه آهي. منٺار، شيردل لاء اهڙو ڪجهه به نه سوچج ها. هو توسان پيار ڪندو آهي. منٺار تي شيردل ڪک به نٿو ٿئي ۽ هن کان رٺل به آهي. اها ڳالهه سمجهه ۾ ڪونه ٿي اچي. ڇڏيو انهي ڳالهه کي. ڪمدار ضرور گند ڪندو. توهان کي صرف اهو ڪرڻو آهي، خيال سان رهو. توهان کي خيال سان رهڻو آهي، متان اوچتو وار ٿي وڃي. رابيل، مان وڃي سارنگ ۽ روشن کان مٺل جو پڇي اچان، متان ڪا خبر پئي هجين. رابيل، الله ڪندو مٺل ملي ويندو. تون پنهنجو پاڻ کي اداسي جي چادر ۾ نه ويڙهه ڌيء. ڏس مان جلدي ٿي اچان ٿي، تون همت ڪر. تنهنجي بيوسي ۽ تنهنجي اکين ۾ جيڪي لڙڪ آهن ان جو قسم ملهار تنهنجو معياري ناهي. ماسڙ کي مان ضرور ڳولي وٺندس. توکي مان پڪ ڏيڻ آيو آهيان ته مان تنهنجو معياري ناهيان. تون مون تي شڪ نه ڪر. ماسڙ جي ملڻ کان پوء تون منهنجي معياري ٿيندينء. ملهار، دل ڪنهن جي به دلاسي تي ڪونه ٿي سرچي، نه وري ڪنهن جي ڳالهه تي اعتبار ٿو ٿئي ۽ نه وري اعتبار آهي ڪنهن تي. کي منهنجو بابا گهرجي، باقي منهنجون ميارون تو ڏي ۽ تنهنجون ميارون مون ڏي، ان جو حساب بعد ۾ ٿيندو. سڄڻ، منهنجا ساهه سڪي ٿا وڃن تنهنجي شڪ جي ڪارڻ. مهرباني ڪري شڪ واري ڪرب مان مون کي آزاد ڪر. دل سودائڻ ٿي پئي آهي منهنجي. منهنجي ڪا ڳالهه مڃي ئي نٿي ته مان ڇا ڪيان؟ نٿو ڄاڻي ملهار ته بابا جي جهوري مون کي ڪيترو جهوريو آهي. قابل، مون تي مهرباني ڪر. پنهنجي هن هٿن سان منهنجي ڇاتيء تي فائر ڪر، جيئن منهنجو مرڻ سجايو ٿئي. ملهار، وري به دردن جي درياهه ۾ هن دردن جي ماريء کي اڪيلو ڇڏي وڃڻ جي ڳالهه ٿو ڪرين. جيئان ته مان ڪيئن جيئان؟ تون مون کي مياري ٿو مڃين، مران ته مان ڪيئن مران؟ محبوب تون مون کي مرڻ به نٿو ڏين. جيڪڏهن مان مري به نٿو سگهان ته تون مون کي جيئڻ به نٿو ڏين. بابا ڳولي ڏي. ملهار مون کي منهنجو بابا ڳولي ڏي. ته دل جا وهم ختم ٿين. رابيل کي پنهنجي اکين جا لڙڪ ئي ڀوري ماري ڇڏيندا. رابيل، مان ماسڙ کي هر حال ۾ ڳوليندس. مان وري به توکي چوان ٿو ته مان تنهنجو مياري ناهيان ۽ تنهنجي ڪاوڙ مون کي هن گهر ۾ اچڻ کان ڪونه روڪيندي. چريو آهين تون. مان رابيل کي ٻيهر کڻي به من جي مراد پوري ڪري سگهان ٿو. پر مان چاهيان ٿو ته تون پنهنجي زبان سان رابيل جو رشتو مون سان ڪر ته ڀلو آ. پاپ نگر پاپ نگر پاپ نگر پاپ نگر. چاچي ملهار جو ڀلا مٿو خراب ٿيو آ ڇا؟ اڃا ڪاڪي مٺل وارو مسئلو ئي حل ناهي ٿيو ته وري شيردل سان رٺو پيو آ سو به روشن جي چوڻ تي. اڙي ابا منهنجي ملهار ٻڌي ڪٿي ٿو. تون ئي ان کي سمجهاء، باقي منهنجي سمجهه کان زور آهي. سوٽ، ادا تي رابيل جو شڪ اجايو آهي ۽ تون ادا کي ماسڙ واري معاملي تي مياري نه مڃيندو ڪر. ادا ملهار اهڙو ڪم ڪڏهن به نه ڪندو. خبر ناهي ملهار جي من ۾ الائي ڇا آهي. مان ته چريو ٿي ويندس. هڪ ته ڪاڪو مٺل ملي ڪونه ٿو ۽ ٻيو جيڏي مهل ڀيڻ رابيل ڏي ڏسان ٿو نه ته ان جون اکيون آليون لڳي پيون آهن. سارنگ، رابيل جا لڙڪ ئي مون کي هتي وٺي آيا آهن. مون کي ٻڌاء مٺل آهي ڪٿي؟ ڪاڪي، اڃا تائين ڪاڪي جي ڪا به خبر ڪونه پئي آهي. سمجهه ۾ نٿو اچي ته اسان ڪيون ته آخر ڪيون ڇا؟ مرادان، ادا مٺل ملي ويندو. سارنگ ۽ ملهار ان جي ڳولا ۾ آهن. پر تون رابيل کي سمجهاء ته ملهار تي شڪ نه ڪري. رات ڏينهن روئي روئي حال وڃايا آهن منهنجي ڌيء. رابيل جو انهي ڪري ملهار تي شڪ آهي جو مٺل ملهار کي رشتي کان جواب ڏنو هيو ۽ انڪار جو ڪارڻ به تون ڄاڻين ٿي نه عاجل. برابر امان ماسڙ جي دل ڏکائي آهي ماسي پر هاڻي ته امان کي به ماسڙ جي گم ٿيڻ جو ڏک آهي. پراين ڳالهين کي نه ورجايو. بس اها دعا ڪيو ته ڪاڪو مٺل ملي پوي ۽ الله ڪري خير سان هجي. باقي پنجاب ۾ رسڻ پرچڻ ته ٿيندو آ نه. مرادا، توهان جون برابر مون تي ميارون آهن، پر مان به ته ماء آهيان. مجبوريء ۾ مون رابيل لاء اهڙو ڳالهايو، پر هاڻي ته رات ڏينهن ادا مٺل لاء پريشان آهيان. اجل، اجل دعا ڪر، دعا ڪر ته مٺل ملي وڃي. نه ته منهنجي ڀيڻ اسين ته رلي وينداسين. سارنگ، سارنگ تون اچ نه، اچي منهنجي رابيل کي آٿت ڏي، نه ته منهنجي ڌيء ته روئي روئي مري ويندي. چاچا، شيردل اسان جي دشمن جو دوست ٿيو آهي. هاڻي ان کي معاف ڪونه ڪندم. هو ته روشن جو جن جلاد آهي، جلاد، ماري يا کاري. روشن، شيردل کي ميار ڏينداسين پٽ. پر تون جهيڙي کان پري رهندين. چاچا جيڪڏهن شيردل کي اسان جي ميار جي ڳڻتي هجي ها نه ته مون سان غداري ڪونه ڪري ها. هاڻي شيردل کي ميار نه بلڪه موت ڏيندم چاچا موت ڏيندم. بابا تون ماٺ ڪري ويهي رهه، اسان شير دل سان بندوق واري ٻولي ڳالهائينداسين. بابا مان ته چوان ٿي اڄ ئي هتان لڏو کڻي واپس هلون، هتي هي ٻئي ڪونه مڙندا. ڌيء، روشن ۽ جاويد مون سان هلن ته واپس هلون نه. هنن جو ضد آ ته هتي رهون، پوء مان ڇا ڪيان؟ چاچا جيڪر توهان کي وڃڻو آهي ته توهان ڀلي وڃو ۽ ها پاڻ سان گڏ جاويد کي به وٺي وڃو. باقي هي ڳوٺ مان ڪونه ڇڏيندس، جيستاڻي مان پنهنجي پيء جو پلاند نه ڪندم. پٽ مان توکي ڇڏي ڪونه ويندس. باقي بابا کي وڃڻو آ ته ادي کي وٺي ڀلي هليو وڃي. توهان ٻئي هتي، باقي اسان کي ساهه پيارو آهي ڇا؟ جو توهان کي ڏچي ۾ ڇڏي، اسان وڃي پاڻ سک سان ويهون. سوٽ، تون ۽ ادا جاويد بابا جي ڳالهه ڇو نه ٿا مڃو؟ ڇو ٿا هروڀرو جهيڙو جهيڙو ڪيو؟ سوٽ تون نه ٿي ڄاڻين ته هن ظالم بالاچ خان منهنجي هن دل تي ڪيترا ڏنڀ ڏنا آهن ۽ هاڻي. ان شيردل به هن دل تي ڏنڀ ڏنا آهن. هن دوستي نه رکي مون سان، دشمني ڪئي آهي دشمني. ۽ جيڪو روشن سان دشمني ڪندو، روشن ان کي معاف ڪونه ڪندو، ڪونه ڪندو. ڇو ته روشن جو جن جلاد آهي جلاد، ماري يا کاري. ادي تون ٻاهرين معاملن ۾ نه ڳالهائيندي ڪر. اسان کي هي تر ناهي ڇڏڻو. پٽ، منهنجي ته هڪ به ڪونه ٻڌو ٿا، پر الله جي امان ۾ آهيو پٽ. هيرا ڪمدار! موت کان اڄ ڏينهن تائين ڪو به ناهي بچيو ته پوء تون ڪيئن بچندين؟ مون کي نه مارجو، منهنجو ڪو به ڏوهه ناهي. بالاچ جو تون پالتو جانور آهين ۽ توکي زنده وڃڻ ڏينداسين. ملهار، ڪمدار کي ماري هن جي لاش کي باهه ڏيان يا هن کي ٻڌي کڻي ٿا هلون. روز ڪتن جي بڇ ڪرائينداسينس. بابا، مان ڪمدار نه بو آهيان. مان رڇ نه آهيان جي مون تي ڪتا بڇيندؤ. ڪمدار جو نڪ ۽ ڪن ڪٽي ڇڏيوس. ته وڃي بالاچ کي سلام ڏي. ڪمدار جيڪڏهن ان جٺ کان بچڻ چاهين ٿو ته سچ سچ ٻڌاء ته ماسڙ مٺل کي بالاچ ڪٿي لڪايو آ؟ ٻڌاء ڪمدار ٻڌاء ته ماري ڇڏيندوسانء. نه ٻڌائيندين ته ماريندوس. ماريو نه، ماريو نه، ٻڌايان ٿو ته مٺل کي بالاچ خان ڪٿي رکيو آهي. مٺل قيد خاني ۾ بالاچ خان وٽ قيد آهي. هاڻي ته مون کي ڇڏيو نه. ڪوڙ، ڪوڙو آهين تون ڪمدار. سچ ٻڌاء. بابا، مون کي مسجد مٿي تي کڻايو، مان ڪوڙ ڪونه ٿو هڻان. وڃ ڪمدار وڃ، وڃي بالاچ خان کي چئو ته تنهنجي ظلم جي ديڳ هاڻي پچي چڪي آ، وڃ. هاڻي ته پڪ ٿيو نه ته اسان سڀني جي برباد جو ڪارڻ بالاچ خان آهي. سارنگ، هاڻي ته منهنجي بيگناهي جي گواهي ڏيندين نه؟ يا اڃا به توکي شڪ آهي؟ مٺل، تنهنجو ائين قيد خاني ۾ ويهڻ مون کي وڻي ئي ڪونه ٿو. مان نٿو چاهيان ته رابيل جو پيء منهنجو قيد خانو آباد ڪيو ويٺو وڃي. بالاچ خان، تون مون تي رحم نه ڪر. تنهنجي خواهش جو مان اڄ به انڪاري آهيان. ڀلي تون هن پنهنجي قيد مان مون کي ٻاهر نه ڪڍ. ايا به منهنجي هن پيرن ۾ زنجير هڻي ڇڏ، پر تنهنجي حڪم تي ڪنڌ ڪونه جهڪائيندس. چريو آهين تون. مان رابيل کي ٻيهر کڻي به من جي مراد پوري ڪري سگهان ٿو. پر مان چاهيان ٿو ته تون پنهنجي زبان سان رابيل جو رشتو مون سان ڪر ته ڀلو آ. نڌڻڪ آهيان، تون ڀلجا پنهنجو ڏاڍ ڏيکار، پر هن زبان مان تنهنجي لاء انڪار آ. اقرار ڪونه ٿيندو بالاچ خان. سردار سائين، ٽڪي جو مٺل توهان جي ڳالهه نٿو مڃي. جي توهان جو حڪم هجي ته هن جي زبان جا ذرا ذرا ڪيان. نه مراد نه. مٺل کي اڃا ته زنده رهڻو آ. مٺل زنده ڇو رهي سردار سائين؟ هن کي ماري ۽ هن جو لاش مائٽن جي حوالي ٿا ڪيونس. جيئن هن جو لاش ڏسي گهر ۾ روڄ ۽ راڙو هجي. ڪمبل، مٺل، راويل جو پيء آهي. رابيل بالاچ خان کي ميار ڏيندي. ان ڪري هن کي نٿو ماريان. نه ته هن جو انڪار مون کي زهر ٿو لڳي. سردار سائين، مٺل جي ڌيء تائين اها خبر ته پهچايون ته مٺل اسان وٽ قيد آهي ۽ ان کي چئبو ته ان جي اقرار سان مٺل جي آزادي ٿيندي. رابيل جو انڪار هجي يا اقرار، رابيل منهنجي آهي. مراد، توهان ڀلي علائقي ۾ هل هلائي ڇڏيو ته مٺل بالاچ خان وٽ قيد آ. ڏسان ته اهي ڪهڙا ڪنڌار آهن جيڪي مٺل جي مالڪي ڪن. پوء نڌڻڪي جي مالڪي ڪير ڪندو بالاچ خان؟ پر ياد رکي ڇڏجانء. رب جي لٽ بي آواز هوندي آهي. ڊڄ ان ڏينهن کان جڏهن رب جي پڪڙ ٿيندئي. بالاچ خان هن علائقي جو حاڪم آهي. ان کي پڪڙڻ ناممڪن آهي. تون پنهنجي حياتي جو خيال ڪر.